тамошобинони азиз, мошини мо Astra G солаш 98 манам чиқади ки мебинед мошин вазон мегирад мотор простой 1.6 газ бензин ҳолатҳои балон аз қафои мошин این салони қафо салони пеши ин электраш нести а таго электраш набас полный пустишка бас люкашам нест мошин бошад 30000 сомон бо савдо мешад номер телефон барои иртибот 92 818 72 77 занг мезанем инак ман тамошо мекунем Opel Ashka B соли барориш 2006 мотор 1.8 номер барои иртибот 92 34 26 23 тамошо мекунем ин моториш або ببینید موتور در حالت خوب بنزین کی چند تا میگه کو 10 تا بنزین 110 تا میگه است 10 تا بنزین کی خیلی که دیده ایستاده دو الکتروپاکت مولترول مکانیکا دنیای قفا قفاش بود حالتهای بالون خوب زفیره به یکاش این ماشین باشد 65000 سومان با سودا میشده است اینک تماشابینانی عزیز من چه خیلی میبینید ماشینی ما Opel Astra F که میباشد سالش 96 موتور 1.6 پرستای بوده است تنیرافکا تون января بوده است балоно дар ҳолати хуб дараш сахт чиқе ки мебинед ду электропакет кондиционер автомат пробегаш 198000 сиденияи қафои мошин мошин 45000 будааст бо савдо мешавад номер барои иртибот 90 633 0006 занг занед инак мошини мо Opel Zafira соли барориш 1999 будааст мошин кузов накс ҳолати балон خوب از قفاش
از قفا حالت سیدنی ها در حالت خوب قرار دارد. انا پیش از 4 الکتروپاکت مولترول مکانیک کانسنر پربیگش 255,000. این ماشین امی شهر بگشتگی میکن؟ شهر خوجان بگشتگی که میبینید من موتور ماشین 1.8 10 تا بنزین کردی 100 کیلومتر میگردد. البته موتور خوب ماشین 50,000 سامانی بود است. نامبر برای ارتباط 92 710 6040 زنگ زنید با سودا میشد. مشاهدینان عزیز من چکلی که میبینید ماشین اوپل استرا جی کاروان سالش 99 بود است. تخص موتورش تا فوریه. حالت ماشین بهترین. حالتی بالون نقص. این لوکاش هست. اما هم موتورش کشای چه؟ موتورش یک 6 پرستای می؟ چکلی که ببینید موتور یک 6 پرستای گاز بنزین داد چند تا میگه در تقا؟ 90 100 تا میگه در 90 100 تا دایلر شد پشتن گرید داماد من این خفای ماشین من این کبکک سراپینی هاش بود است تمام نه از خفای ماشین دار یک 6 پرست دار این سالن ماشین منه تقا پوستیشکه ده این پوستیشکه پوستیشکه هیچ نیست سالن پوستیشکه مکانیکه پربیگش 353,000 یکی لوکاش های دید تماشابینان عزیز نرخ ماشین 38,000 سامان با سودا میشد. نامبر تلفن 92 851 29 92